کام اسی شروع کیتا ہے ہن اندر جا کے دیکھو تو جڑی پکچر وغیرہ دیکھو سارے ٹائل وغیرہ اندر کام ہو رہا مزید کچھ دو چار شیطان نے ساری برادری دے بندے نے وہ اپنے برادری نو اچھا نہیں سمجھتے تو لوگ اس قبضہ کرنا چاہتے ہیں نال ریلوے دی زمین ہے نال اگے زمین ہے پٹی اس سے بھی قبضہ کرو قبضہ گروپ ہے وہ دی تسی چھان پین کرو انہاں دا کام ہی ہے قبضہ گروپ اے نال پانچ پانچ فٹ دی پٹی پئی ہو مجھاں بندے نے یہ کہنا ساڈی ہے اصل مقصد انہوں کا مقصد ہے چاری لے کے یہ آس پاس جگہ تے قبضہ کریے وہ مطلب وڈیاں دا یہ کام رہا ہے۔